منی معزز صحافی، شمئے منتواروں کہ شمارا توار برجت، شما آتی مئے آواز بالائے حکام انت، مئے عوام انت رسینی۔ شمئے باز باز مہربانی۔ مرچی مئے اے پریس بریفنگ ءِ مول و متا ہمیش انت کہ 2022، 2023 پی ایس ڈی پی ءَ میر اسداللہ بلوچ ءَ کہ شہ وتی ایم پی اے فنڈ ءَ پنجگور ءِ خوبصورتی اور پنجگور ءِ تہا ہمے کہ مونومنٹ انو جوڑ بوتگاں، کمپلیٹ بوتگاں، تیار آں۔ مختلفیں ناماں ما ایشانا وتی ادا میونسپل کارپوریشن ءِ تہا ایشانی یک قراردادے ہم پیش کرت۔ آئینی نامان شمدا ما وتی میونسپل کارپوریشن ءِ اسمبلی ءِ تہا ایشانی منظوری بھی گت۔ ایشانی نام مختلفیں، اولی کہ اودا مئے تبلیغی اجتماع چوک ایں۔ دومی کہتے ہیں ما گرمکان ءِ کراسا شہید عظمت چوک ایں۔ سیمی کہ کہتے ہیں ادا مئے ماڈل اسکول ءَ شہدا چوک ایں۔ چارمی چاکر اعظم چوک ایں۔ پنچمی نواب اکبر بگٹی مئے گرلز کالج ءِ دیما ایں۔ نواب اکبر بگٹی چوک ایں۔ دیما کہ پہ بازار ءِ نیمگا روت انت، اللہ اکبر چوک ایں۔ مئے یونیورسٹی اور لا کالج ءِ دیما کہ جوڑ بوتا نصیر خان نوری چوک ایں۔ اور ما بازار ءِ تہا حیوانات ہاسپٹل ءِ دیما شہید حمل اور شہید اکرم مینگل چوک ایں۔ اے کہ ایشانی نام ایشا تیوگا کہ من گوشتاں، ما شہ وتی تیوگیں پنجگور ءِ عوام ءَ اور ادا ہرچ کہ پارٹیز ہستاں، آل پارٹیز ءَ شہ تیوگیناں اپیل کنیں کہ ایشانی نام ہمیشہ اور آیاں ریکویسٹ کناں کہ اے پنجگور ءِ مئے خوبصورتی ءِ واسطہ کہ میر صاحب ءَ شہ وتی فنڈاں ایشانا جوڑ کرت و مرچی ما کمپلیٹ بوتگاں، تیار آں۔ ادا کس ءَ را اجازت نیست کہ یکے پوسٹرے بجاں، یکے ایشی سرا چاکنگے بکاں، ایشی سرا دگہ نامے بلکیت۔ ما شہ تیوگیں پنجگور ءِ عوام ءَ اور ٹوٹل آل پارٹیز شہ تیوگین ءَ ریکویسٹ کناں کہ کس ءَ را اجازت نیست ایشی سرا لکھائی بہ بیت، پوسٹرے بجاں یا دگہ پینٹنگ چیزے بکنت۔ سیمی ما وتی ہمے کہ مونومنٹ جوڑ کرتگاں، ادا مختلفیں ریڑھی والا، دومی یکے چر ہمے چوکے سرا یک چیزے گونی ہمدا با کنگا ایں، چپ و چاگرد یک گاڑی اوشتاتا، یک ریڑھے والا اوشتاتا۔ ما بار بار ایشانا بھی تنبیہ کرتا، ما وتی انتظامیہ را گوشتا، پولیس را گوشتا کہ ایشانا ادا میل ات، ایشان تنبیہ بکنے۔ روڈ ساری ءَ 12 فٹ ءِ روڈ جوڑ بوتا، انو 24 فٹ ءِ، اے نیمگا، آ نیمگا ڈبل روڈ ایں۔ پدا بھی کہ اوشتاتگاں روڈ تنگ بوگا ایں، ہما مونومنٹ ہستاں، آئینی خوبصورتی بھی ختم بوتا۔ اودا میل کچیل ہر چیز اودا کہ ظاہریں چیزے کہ با کنن گڑا جاگہ یا کریٹے کپتا، جاگہ یا دگہ چیزے کپتا۔ اور اسپیشلی پولیس ءَ را بار بار ما تنبیہ کنگا ایں۔ مئے معلومات مطابق کہ ہرچی کہ ریڑھے والا ایشا اوشتاتگاں، پولیس ایشانا ڈیلی حساب ءَ بھتہ گرگا ایں تو آئینا اوشتارینتا، نندارینتگاں، ادا ہمدا شما سودائی بکنے۔ ما اے چیزا شہ بالائے حکام ءَ، ڈی I جی، آئی جی صاحب تیوگیناں گوشن کہ اے وتی پولیس ءِ ڈی پی او کہ پنجگور ءِ امن و امان ءِ حوالے ءَ ما ساری ءَ بھی بریفنگ ہفتگی ساری کرتت۔ آدگہ سنگتاں کرتا، مختلفیں پارٹیاں کرتا کہ پنجگور ءِ امن و امان کہ خراب بوتا، ایشی ڈی پی او اجگی ڈی پی او ٹرانسفر بھی بیت۔ بلے تنگی سی بوگا نہ ایں، ایوکا پہ زر ءِ خاطر ءَ و بھتہ ءِ خاطر ءَ۔ ہما مسلح جتھا کہ ہما ایشانی بار بار نشاندہی ءَ کنگا ایں، آ بھی روڈ ءِ سرا، سی پیک ءِ سرا اوشتاتا۔ ساری ءَ دو گروپ بوتگ، نوں چار گروپ جوڑ بوتا۔ گیشتر بوگ ءَ ایں، گوشن کہ فوری صورت ءَ ٹرانسفر بھی بیت، ہردیں ٹرانسفر نہ بوت، گڑا ما مئے دومی اسٹیپ، مئے دومی لائحہ عمل ما وتی سنگت ءَ صلاح مشورہ کن کہ مارا چی کنگی۔ مہربانی۔ صحیح۔ صحیح ہے۔